السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله طيبين. جاي فيديو جديد بحلقة جديدة ماينكرافت. طبعا يقول هذا الحلقة الأولى مدري الثانية، والله ما أدري. طيب، الحين ندخل ال game rules، سلسلة يقول حنبدأ بيها من اليوم لبكرة. طبعا في اليوم انزل انا مقطع ومقطعين، بكرة بنزل كورس او الفجر بنزل كورس لانه ال server مرة فاضي الحين، ولا server مفتوح. طيب، بخرج ادخل غير server بلكي يدخلني. طبعا ال server كان يشتغل على تحديث 1.14.3، بس غيروه صار 1.0.15.0.0، فهيج قام يشتغل ال server على هذا التحديث. فلما ان شاء الله بصوركم كيف يسجل في ال server في الحلقة الجاية. طيب، ال server ما ادري ليش ملقلق. هاي للأسف فتح server. طبعا مرات يعني العصر والهاي يقفل ال server، ما ادري ليش يقفل، يعني العالم ايش مثل ما شفت قبل شوية، بس لما تدخل لحد لهنا تطلع الشاشة بيضة، بعد ماكو ولا server مشغول. طيب، بوقف المقطع على ما ادخل server وارجع لكم. okay شباب، وعدنا لكم بعد العناء الطويل والمعاركة بينهم لكي ادخل server. طبعا ده server map كبير، map epic. epic شنو؟ طيب، ننتظر لما يدخلنا. طب بصوركم انا وسامة، البارحة كان يمي، لعبنا كم game انا وياه، لعبنا الكورس. شنو هاي؟ بس وحدي انا؟ ليش بس وحدي؟ يعني اليوم حندعس اليوم عشان هواي بال server، ما ادري ليش صرت وحدي. يلا بعد احسن، انا بدي اخذ راحتي، يعني ما حد يضايقني لما ناخذ هذني، يصير بوكسيات عليها. اغطي البيضة بشكل مرة nice. هسه تشوفون شلون حغطيها. اروح اسوي ذي الحركة هاي قلت لكم عليها، اظن بعضكم يعرفوها. هاي هنا كسرت ال generator مال gold. هذا ال generator مال gold يطلع لك gold منه 2 2. طلع لي gold هاي واخيرا. سنجمع من هذا بعد، كافي كافي بعد، ما اريد من هذا، هاي بس من ال iron. بس يمكن طلع لي gold، يمكن، ما ادري. ال gold مرة نادر في هذا اللعبة. شوف، طلع لي gold. طب الحين اطلع واسوي من دي، بلكي طلع لي iron. طلع لي iron، حلو. اخذ حرامات بعد ما ياخذ من ادري. طيب، بحط البيضة. نغطيها بهذا الشكل. نحط البيضة من هذا. الحين نسوي بلوكات عادية وارجع اغطي البيضة. اسوي بعد بلوكات من هذا اللي قلت لكم عليها قبل شوي، وابغى اسوي bow، بس ورا الاشياء اللي حسويها الحين ما في ولا واحد يقدر ينزل فيه الحين، بس نقعد. يجمعون اشياء يسوون. هسه نشتري بلوكات عادية، وراها نشتري سيف من gold. شنو من gold؟ مو من gold، قصدي من iron. بلوكات سريع، بلوكات بلوكات يا ولد. يجي واحد يهجم علي، شو اسوي بيه؟ اسقطه. نسوي بلوكات كثير كذا، يكفي stack، يكفي. بس هو حسبانه ماكو، بس هذا بس لما يحفر جوا يجين هذا الشيء. نغطي بهذا الشكل، هذا حلو. شوف الجو شو عبالك بسنت واحد. نسوي لها طابق ثاني. يلا يا هو اللي فيه هسه. oh no، طردني. هسه كل السيرفرات مفتوحة. دن دن دن، هذا هو. شوفوا السيرفرات كلها مفتوح، كلها مفتوح. دخلني سريع /login. أنصحكم إذا تبون تلعبون ادخلوا الفجر، ورا السحور لعبوا. ما أظن ولا واحد منكم ينام ورا الفجر. شوف شوف شوف، مفتوح كلياته، الواحد ما يعرف شو يدخل بعد. ندخل هذا بي 3 بيدخل، من يشوفون بي هواية يدخلون بي الناس. وخري الذبانة، ايش قد اكره الذبان، تضوجني. حنا بس 4 5 يصير. إيه أنا دخلت وحدي واكو team 2. يلا بعد أحسن، خليني أروح أفلش ذيك هاي قلت لكم عليها قبل شوي. Oh no. طيب ما أقدر، اعذروني شباب لأن المدة صارت 8 دقايق. الحين بدرعم سريع سريع، لأن إذا تصير 15 دقيقة ما أقدر أرفع الفيديو. آسف يا شباب. هاي ما في، حتى ما في. يلا على الأقل لقينا واحد. الحين أسوي سريع، حدرعم سريع. خذ لك سيف. الحين أبغى pickaxe. يلا لما يصير مدة 15 دقيقة ما أقدر أرفع الفيديو. بدرعم. حلو، بصنع pickaxe من iron. Pickaxe iron. والحين نروح لل team وش ذا؟ لا، ال team، بنروح لل team الأزرق. سريع سريع، بس أموت. يمكن بس يصير 12 دقيقة المدة أنهي المقطع. ما شافني الورع. هلا ظل مشفت. ايه شافني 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 شافني. خلي اغطي البيضة قبل. لا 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 لا، شوف شلون حاط سيجيني القط. لا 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 لا، ابعد يا دف يا احمر. روح كسر بيتي، شو اسوي لك؟ ما احتاج لها. بطل كسر بيتك، كسر. تعال تعال كسرنا بيتك، الحق سريع. صرنا اثنين عادي. ابعد ابعد عنا ابعد عنا ابعد عنا ابعد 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 ابعد. يموت شنو انت ما تموت لزقر؟ الا طيرك من العالم. موت موت هيك تنوخد. كسرت بيته، جت كسر بيته سريع. لا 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 لا، اجا اجا. لا خل نشوفك سيرفر مفتوح سريع. المهم انه وصلنا لنهاية المقطع، ان شاء الله عجبكم المقطع. لا تنسى ال like، subscribe. سلام عليكم.